بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ چھݨ چھاݨے ہفتہ ہے، سیٹرڈے وے، 8 ربیع الثانی دی، 12 اکتوبر دی تاریخ تے 28 وے اڄ اسوں دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرنا میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ تہاکوں پیسے دے اتے ڈسکس کریساں اور ݙو سچے واقعات دیاں کہانیاں سݨویساں۔ پیسہ کیندی نظر اچ کیا ہے؟ اڄ دی دنیا دے وچ ہی کجھ لوگ پیسے دے اتے تھک نہیں مریندے، کجھ لوگ پیسے دے ہوٹے اپݨے آپ کوں ویچی ٻیٹھن۔ او ہک جوان ہوندا ہا، اللہ اونکوں جنت اچ جا ݙیوے، فوت تھی ڳئے شودا۔ اوندی مشہور ڳالھ ہئی کہ پیسہ ٻہوں کجھ ہے، لیکن پیسہ سب کجھ نہیں۔ اے دلچسپ ویڈیو ہے، اینکوں پورا سݨسو، غور نال سݨسو۔ تے پہلی دفعہ آئے ٻیٹھو اگر چینل وکھری ڳالھ تے، اینکوں کر گھنو سبسکرائب۔ بھلا میں شروع کرنا پیا اڄ دی ویڈیو۔ جیڑھے دوستیں میݙی گزارش تے چینل کوں کر گھدے سبسکرائب، میں انہیں کوں آہداں خوش آمدید۔ ڳالھ ایویں ہے کہ تساں سب کنے پہلے اے ہک ویڈیو ݙیکھ گھنو۔ 2.5 لکھ روپے۔ ہݨ تہاکوں پتہ کائنا ہوسی اے کس قسم دی ویڈیو ہے۔ ویڈیو اے ہے کہ ساݙے نال پئے جیڑھا انڈس روڈ تے نال ہک اݙا ہے غازی چوک، اوندے نزدیک ہی انڈس روڈ دے اتے ہک بندے دا حادثہ تھی پوندا ہے۔ لوگ ریسکیو 1122 کوں کال کریندن، ریسکیو دی گاڑی آ ویندی ہے۔ اوں گاڑی دے نال اندن اہلکار ریسکیو دے، EMT Muhammad اعظم فرید تے ݙوجھے LTV Akhtar حسین۔ او اندن مریض کوں ݙیہدن، پٹی پوتڑی کریندن، ولا انہیں دی ڈیوٹی ہوندی ہے کہ مریض کوں چیک کرو، اوندے کولوں جیڑھا سامان ہے اونکوں محفوظ کرو۔ جیڑھے ویلے اوں مریض کوں چیک کیتے نے، اوں کنے کیش ہا 9,08,500 روپے۔ انہیں اپݨے قبضے کیتے، ٻی کوئی گھڑی، کوئی پرس، کوئی کارڈ یا ڈاکومنٹ جیڑھے ہن، او انہیں اپݨے قبضے دے وچ گھدن، مریض کوں ٹریٹ کیتے نے، اوندے بعد اونکوں ہسپتال ڄامپور پہنچا ݙتے نے۔ سویرے ہاسپٹل ڳئے ہن، مریض کوں پچھے نے، اوندے نال محمد عرفان عابد بھرا ہا جیڑھا اوں زخمی دا، او ہسپتال وچ موجود ہا۔ انہیں پوری دی پوری کیش رقم او اوندے بھرا دے جیڑھا ہے حوالے کیتی ہے، اور اے تساں جیڑھی ویڈیو ݙٹھی ہے، ہوندی ویڈیو ہے۔ یعنی اوہی ملازم ہن شودے چھوٹے موٹے، نوکری کریندے ودن ہی رزق ڳولݨ دے ہوٹے، لیکن ایمان مضبوط ہا۔ وݙے سارے پیسے، 9,08,000 روپیہ، ایندے واسطے پتہ نہیں بندے کیا کیا کرن۔ ہک 10 روپے دے راہ دے اتے بندے اپݨا ایمان ویچ چھوڑن۔ اے اڄ کل دے دور دی ڳالھ ہے۔ تے ہوں جہان دے وچ ایہو جہے بندے وی ہن پئے، جیڑھے بندے لکھاں روپے ہتھیں آ ونڄن تے اوہی ولا اصل مالکاں کوں لوٹا ݙیندن، انہیں دا ایمان جیڑھا ہے او لڑکھڑیندا نہیں۔ میں انہیں ݙونہائیں ریسکیو اہلکاریں کوں سلیوٹ پیش کرینداں۔ تہاݙی عظمت کوں سلام ہے اور تہاݙے ایمان دی مضبوطی کوں سلام ہے۔ ہݨ ݙوجھا رخ ݙیہدوں۔ میں ہک جیڑھے ویڈیو بݨائی ہے، ویڈیو بݨا کے ولا میکوں ڈیلیٹ کرݨی پئے ڳئی ہے، کیونکہ تساں اکثر تماشے ݙٹھے ہوسن، کہیں جاہ دے اتے کوئی ڳنڈھ کپ پکڑیج پووے یا کوئی چور پکڑیا پیا ہووے، انہیں دے وچوں انہیں دا ہک ساتھی سب کنے پہلے پہنچدے، جیڑھا آ کے انہیں کوں ہک ݙو بجے مار ݙیسی، ہک ݙو ڳالھیں وی کڈھ ݙیسی، تے ہوندے بعد سوڑے تھیندا تھیندا تہاکوں فیل نہ تھیوݨ ݙیسی کہ اے انہیں دا ساتھی ہے، کیونکہ آوݨ سائے تو تشدد ہی کریسی، او مندے وی کڈھسی انہیں کوں۔ تہاکوں محسوس تھیسی کہ اے کوئی ساݙا حمایتی آ ڳئے، لیکن او ہوندا ہنائیں دا ساتھی ہے۔ اچھا، او کہیں طریقے اور سلیقے دے نال اوں بندے کوں اتھوں کڈھݨ وچ کامیاب تھی ویندا ہے۔ بھئی ڄلو، اینکوں پولیس کنے ݙیندے ہیں، اینکوں بس مزید مارو نہ، ہݨ پولیس کوں ڄل ݙیندوں، یا اونکوں موقع مل ڳیا تاں اونکوں اتھوں پھتکا چھوڑیندے۔ بعد اچ، ٻہوں بعد اچ پتہ لڳدے ہوندا کہ اے تاں انہاں دا سنگتی ہا۔ اچھا خیر، ڳالھ آلے پاسے آندوں، میں او ویڈیو ڈیلیٹ کیتی ہے۔ تہاکوں کہیں کوں شاید یاد ہووے۔ ویڈیو ہئی فاطمہ پاکستانی دے متعلق۔ ہک ٻال آئی کھڑی ہے، چھیویں جماعت آدن پڑھدی ہے، ٹک ٹاک دے اتے لائیو ٻاہندی ہے، تے اونکوں وݙے اڄ کل پیسے شیسے ملدے پن، گاݙی گھن گھدی اس تے گھر ہی چنڳا گھن گھدے۔ اوندی اماں ہے، او ݙاڈھی اخلاق آلی مائی ہے، او لوکیں کوں ایویں منٹ دے وچ گھیر گھندی ہے۔ خیر، انہیں اپݨا ٹک ٹاک دے اتے ٹھیک ٹھاک روزی بݨایا ہویا ہے۔ اچھا، اوں دے متعلق جو لوگیں ویڈیو بݨاوݨ شروع کیتن، ہݨ چھوٹی جئی ٻال ہے، اوندی تعلیم دی عمر ہے، او تعلیم حاصل کرے، او ٹک ٹاک دے اتے نہ ٻاہوے، ولا اوندی باقاعدہ ہک مارکیٹنگ کر کریں اوندی اماں اونکوں لانچ کیتے ٹک ٹاک دے اتے۔ ولا اوندے نازیبا قسم دیاں ویڈیو بݨا کریں ٹک ٹاک they اتے لایاں ڳن تاکہ اٹریکشن تھیوے لوگیں کوں، لوگ متوجہ تھیون۔ یہ تو وہ میلا فلم کا۔ انہیں کوں پتہ ہے کہ جیڑھی شے ݙسدی ہے، اوہا وکدی ہے۔ انہیں اوں فارمولے دے تحت ٻال دی اچھی خاصی تیاری کروائی ہے۔ تیاری کرواوݨ دے بعد اونکوں ٹک ٹاک لائیو دے اتے ٻلھائن ہے۔ تے تاں کر کے انہیں کوں 1.5 لکھ دا، لکھ دا شیئر ہی پئے۔ انہیں کوں پیسے ملین، انہیں کنے گاڑی وی آ ڳئی ہے، انہیں کنے گھر ہی گھنیج ڳئے۔ پہلے ہک کچے گھر دے وچ رہندے ہن، جیندی حویلی وی کائنا ہوندی۔ تو جی، خیر۔ آج ہم لوگوں کے پاس کچھ بھی نہیں ہے کھانا بنانے کا، کچھ بھی نہیں ہے۔ خیر، اے انہیں دا اپݨا مسئلہ ہے۔ میں تہاکوں دعوت ݙینداں، کہیں ویلے اوں ٻال دی لائیو کوں ونڄ کریں ݙیکھو، اوندے تلے جیڑھے کمنٹ چلدے پئے ہن، انہیں کوں پڑھو۔ انہیں کمنٹس دے وچ تہاکوں اے جیہاں واہیات، گندیاں اور ننگیاں ڳالھیں ݙیکھݨ کوں، پڑھݨ کوں ملسن کہ بندہ کنے کوں ہتھ لیندے۔ لیکن تساں ولا اے وی نوٹ کرݨے کہ ایندا کوئی ری ایکشن ہی او ݙیندی ہے؟ او ٻال اتنی سخت ڳالھیں جو سݨدی ٻیٹھی ہے، پڑھدی ٻیٹھی ہے، اپݨے متعلق ہی، اماں دے متعلق ہی کوئی اوندے تے اثر ہی پوندے؟ ٹکے دا اثر ہی نہیں پوندا۔ دل آہدے کہ او کمنٹ ݙیہدی وی کائنی ٻیٹھی، لیکن میں نوٹ کیتے کہ او پڑھدی ہے، کمنٹ کوں ݙیہدی ہے، لیکن او جیویں ہوندے نا، اݨ سݨیا کر چھوڑیا۔ کیا ہے، پیسہ کماوݨے، اور او ہر وقت تقریباً لائیو دے اتے ٻیٹھی ہے تھی، کیونکہ پیسہ آندا پئے۔ میں حیران ہاں کہ پیسے دے واسطے او ٻال یا اوندی اماں یا اوندا پیو وی ہے پیا، او اتنی ڳالھیں سݨدن اور ری ایکشن دے وچ لوگ اتنی ویڈیوز بݨیندے پئن کہ جیندی کوئی حد کائنی۔ اچھا، کجھ کجھ لوگ جیڑھے ہم مزاج ہن انہاں دے، او آ کریں انہاں لوگاں دے خلاف ویڈیو بݨاوݨ پئے ویندن۔ ٻال اے، اینکوں مریسو، اینکوں ہݨ چلݨ نہ ݙیسو ٹک ٹاک تے، ایندے پچھوں لڳ پیو۔ تہاݙا کیا، جون شیئر ݙیندا پئے، ݙیوے پیا، تساں تاں کوئی کشا کائن وے ݙیندے۔ یا تہاݙی دھی ہے یا تہاݙی بھیݨ ہے، وݙا مہݨا انہیں لوگاں دا ایہو ہوندا ہے۔ تہاݙی دھی ہے، تہاݙی بھیݨ ہے، جیڑھا کجھ کریندی ٻیٹھی ہے، تہاکوں کیا ہے میاں؟ اچھا، او آ ویسن انہیں دے دفاع دے وچ۔ ہݨ ہک شریف آدمی ہے جیڑھا نا، اوں ساری عمر عزت کمائی ہے، عزت سرمایہ بݨا کے رکھیسی۔ اگر کوئی بندہ 2 ٹکے دا آ کریں تے ہوں کوں مندے کڈھے یا ہوں دی بے عزتی کر ونڄے اپݨی ویڈیوز دی صورت دے وچ، تے ولا اوندا تاں کشا کائنا رہ ڳیا، اوں کوں تاں نقصان ہی نقصان ہے۔ میں جو جیویں ݙسا ڳیا، کجھ بندے ہوندن جیڑھے لکھیں روپے ہتھیں آئے ہوئے واپس ولا ݙیندن مالکاں کوں۔ کجھ بندے ایجھے ہوندن جیڑھے ہزاریں روپیاں دے خاطر میریں بھیݨیں پݨویندے ٻیٹھے ہوندن، لیکن انہیں کوں جوں نہیں رینگدی۔ بہرحال، اے دنیا ہے، دنیا the system چلدا پئے۔ میں دعا منگداں کہ اللہ تبارک و تعالیٰ ایسے رزق کنے پناہ ݙیوے۔ جیڑھا کہیں زخمی دا ہووے، حق ہوندا ہووے تاں تساں رکھ گھنو۔ جیڑھا مندے کڈھواوے، جیڑھا عزت پݨواوے، ماء بھیݨ دی عزت خراب کرواوے، ایجھے پیسے کنے اللہ تبارک و تعالیٰ ہر مسلمان کوں محفوظ رکھے۔ اور غیرت، حمیت جیڑھی ہے، اوندا ہک مل ہوندا رہندے، اوندے اتے پیسے کوں ترجیح نہیں ݙیوݨی پوندی۔ انسان کوں ہک فارمولہ بݨاوݨا چاہیدا ہے کہ ارن ود آنر، کماؤ صحیح، لیکن عزت دے نال کماؤ۔ او کمائی پتہ نہیں لوگ کھاندے کیویں ہن، خرچ کیویں کریندن یا جیب وچ کیویں پیندن، جیڑھی مندے کڈھوا کریں، بے عزت کروا کریں آندی پئی ہووے۔ اللہ اساں مسلمانیں کوں غیرت حمیت ݙیوے۔ او ہک شعر ہے کہ غیرت ہے بڑی چیز جہانِ تگ و دو میں، پہناتی ہے درویش کو تاجِ سرِ دارا۔ لیکن ہݨ حالات اس قسم ہن، حمیت نام تھا جس کا، گئی تیمور کے گھر سے۔ اللہ ساکوں غیرت ݙیوے، اللہ ساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا رکھائے خیال، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں کل ولا ملسوں ہک ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔